شنوندگان عزیز سلام، شالای گلخوجه هستم و برنامه اخبار آزادی رو با آخرین تحولات تاجیکستان و جهان تقدیمتان میکنم. نخست توجه کنید به موضوع امروز 22 ینور. مقامات انتظامی ولایت سوخت شیوه‌های مقابله با تظاهرات و یا بی‌ترتیبی‌های عمومی را مشق کردند. از تنظیم نرخ‌ها در بازار تا از بین بردن بیکاری، ساکنان دوشنبه بر رادیوی آزادی درباره انتظاراتشان از پیام سالانه پرزیدنت تاجیکستان گفتند. پیام می‌شود که برای بهبودی، برای کار بر نرخ بعد هم مردم کار صاحب کار شوند، بیکار نگردند. و بانک آسیایی رشد میلیون‌ها دلار را برای کسب آموزی مهاجران آینده تاجیک جدا کرده است. پاندемия که نمیشید کم و دامو جول کار فعالیت مون دامو دادیم ساختیم اومده بودیم مقصد گلاکونا سرپانو خونه و در مناسوس کرده بودیم مقصد. مقامات انتظامی در شمال تاجیکستان دیروز در یک تمرین نادر فرو نشانیدن اعتراض مردمی را مشق کردند. طبق سینری تمرین مردم را بی برقی به گردی همایی کشید. این مشق در شرایط برگزار شد که شکایت های ساکنان کشور از مشکلات دسترسی به نیروی برق زیاد به گوش می رسد. میرزا نبی خالقزاد گزارش می دهد. مقامات انتظامی ولایت سوخت شیوه های مقابله با تظاهرگران و یا به گفته وزارت امور داخلی فرو نشاندن بی‌ترتیبی های عمومی را تمرین کردند. وزارت کارهای داخلی روز 21 ینور در یک بیانیه گفت یک گروه شرطی اهالی با سبب نبود برق گرد همایی کردند و ماموران ملیسا زود به محل حادثه آمده یک گروه را دستگیر و به قرا با استفاده از گاز اشک‌آور ماشین‌های آبپاش پراکنده کردند. تمرین آماده باشی طول یک هفته ادامه کرده. مقصد آن تامین ترتیبات جمعیتی، حمایت حیات ساکنان، حفظ مالکیت جمعیتی و دولتی هنگام تجمع اهالی با نشان اعتراض گفته شده است. در همین حال کارشناسان میگویند ناراضگی زیاد شده مردم بیم مقامات را به وجود آورده است که چنین تمرین ها را پیش گرفتند. با نظر داشته اون که آب در آب انبار نارک خیلی کم شده است و امکانیتی احتمالیتی کم شدن قوه برق هست و این میتواند به یگان ناراضی های مردم آورده رساند. شاید که به همین خاطر یعنی یک تیاری دیده ایستاده باشند مقامات که در صورت ضروری اونها توانند یک واکنش کنند. تمرین فرونشاندن تظاهرات با گروه شرطی تظاهرگران در حالی است که در تاجیکستان برگزار کردن تظاهرات منع است و تظاهرات هم حادثه بسیار نادر است. تمرین مقامات انتظامی با گروه شرطی تظاهرگران در حال روی می‌دهد که در تاجیکستان بر اساس قانون برگزار کردن تظاهرات آزاد اما با اجازه مقامات است، اما از زمان جنگ داخلی سالهای 90 مردم از این راه بیان اراده خود پرهیز می‌کنند. هرچند در سال 2020 در ناحیه خراسان و روشان تظاهرات پر ازدحام ساکنان برگزار شدند. پس از تظاهرات ساکنان دهات سیلزده ناحیه خراسان 6 نفر بازداشت شدند که تا حال سرنوشت آنها معلوم نیست. رو میاریم با موضوعهای دیگر. قرار است روز 26 ینور پرزیدنت تاجیکستان امامعلی رحمان پیام نوبتی خود را به مجلس نمایندگان و مجلس ملی ارائه کند. همساله در پیام هدفهای کوتاه مدت و دراز مدت مقامات تاجیکستان در بخش رشد اقتصادی و اجتماعی و سمت‌های سیاست خارجی کشور مطرح می‌شوند. در پیشروی پیام پرزیدنت با رادیو صوفی و اسکندر فیروز از چند ساکن دوشنبه انتظاراتشان را پرسیدند. در پیشروی پیام نوبتی امامعلی رحمان به پارلمان کشور، ساکنان انتظار دارند که رئیس جمهور تاجیکستان در موضوعهای داغ حیات کشور و روزگار مردم، خاصه ساکنان عادی، سیاست‌های دولت در رشته‌های اقتصادی و اجتماعی صحبت کند. پیام می‌شود که برای بهبودی، برای کار بر نرخ بعد هم مردم کار صاحب کار شوند، بیکار نگردند، کار کنند. برای این قشر جامعه بالاروی به سابقه قیمت اکثر محصولات خاصه مواد نیاز اولیه و مشکل اصلی تبدیل شده است. ساکنان امیدوارند که رئیس جمهور در پیام سالانه‌اش به مسئله نرخ و نوا، معاش و تورم دقت مخصوص می‌دهد.
خشید که برای همین نرخ‌ها یگان چی مصلحت میکنن همین قد تمام دیگه. ҳамагирии коронавирус сабаби афзоиши бекорӣ ва мушкилоти иҷтимоӣ низ гаштааст. сокинон мехоҳанд ки раиси ҷумҳур дар паёми солонааш аз нақши давлат дар табобат ва пешгирӣ аз паёмадҳои ин беморӣ суҳбат кунад. ҳозир коронавирус барои пешравӣ камтар одамои қафо кашиду. ин дар ҳолест ки ҳукумати тоҷикистон иқрор кардааст ки пулфиристии муҳоҷирон коҳиш ёфта, хонаводаҳои камбизоати тоҷикистон бештар шуданд ва дар тақсими кӯмак барои онҳо шаффофият нест. ҳамсуҳбатони мо мегӯянд хуб аст агар дар паёми президент ба ин масъалаҳо рӯшанӣ андохта ва ба вазъи оилаҳои камбизоат диққати махсус дода шавад. оилаҳои камбизоат доштан ку میرا به یاردن تیانه نمی من همین خیلی اویله میکنم آدمای طبقه پس زندگی میکنن همین بسیارتر یاردن کنن نقص میشود. ҳамасола раиси ҷумҳури тоҷикистон дар паёми солонаи худ ба ҳарду палатаи парлумони кишвар ҳадафҳои кӯтоҳмуддат ва дарозмуддати давлати тоҷикистонро шарҳ медиҳад. на ҳамеша ин паёмҳо баёнгари вазъи воқеӣ дониста мешаванд ва ба гуфтаи сокинон на ҳамаи нақшаҳое ки дар паём эълон мешаванд ба иҷро мерасанд. салом, агар хату хабар мехоҳед мо дорем. навиди бомдодӣ, сархати хабарҳо, ахбори тоҷикистон ва ҷаҳон, гузоришҳо ва таҳлилҳо. чӣ мегузарад ва чаро? донистан фаҳмидан аст. замима ё апи моро бигиред. бале хабарҳои радиои озодиро пайгирӣ кунед. дар тоҷикистон муҳоҷирони ояндаи меҳнатиро касб меомӯзанд. бо ин ҳадаф бонки осиёи рушд ба ин кишвар миллионҳо доллар ҷудо кард ва созишнома дар ин бора дирӯз аз тарафи вакилони тоҷик ба тасвиб расид. солона аз тоҷикистон садҳо ҳазор нафар барои дарёфти кор ва музди муносиб ба русия мераванд. мақомоти рус ҳам пайваста таъкид мекунанд ки ба қабули муҳоҷирони соҳиби ихтисос бартарӣ медиҳанд. ҳафташ намешава ки намешава, як ҳафта бекор мемонем. давлатёр хоҷаев инҷо мунтазири корфармо аст. баъди бозгашт аз русия дар як соли пеш дигар ҷои кор наёфт ва маҷбур шуд рӯ ба марди корбозори душанбе биёрад. ду фарзанд дорад ва мегӯяд бояд барои онҳо нон барад. пандемия ки намешид ака мо даму ҷоли кору фаъолият мона даму дода сабдем омада будем мақсад гулакомона сарпану хунав дармона соз кардаги будем. мисли давлатёр ҳазорҳо муҳоҷири тоҷик ба иллати ҳамагирии COVID-19 натавонистанд ба русия баргарданд ва ин ҷо бекор мондаанд. бонки осиёи рушд мехоҳад бо ҷудо кардани 30 миллион доллар ба рушди бозори кори тоҷикистон аз ҷумла касбомӯзӣ ва ҷалби муҳоҷирони меҳнатӣ кӯмак кунад. маҷлиси намояндагони тоҷикистон аз ин тарз ҷонибдорӣ кард. созишнома аз 3 қисмат иборат буда ба дастгирии бештару фарогири мақсаднок вусъати дастрасӣ ба хизматрасониҳои давлатӣ оид ба таъмини кор, тақвияти банақшагирӣ ва идоракунии хизматрасониҳо дар самти муҳоҷират нигаронида шудааст. зимни муаррифии созишнома юсуф маҷидӣ муовини вазири молия шарҳ дод ки ин маблағ ба кадом самтҳо равона карда мешаванд. аз ҷумла сохтмон ва муҷаҳҳазгардонии маркази омӯзишии соҳаи туризм ва хизматрасонӣ дар шаҳри душанбе, маркази омӯзишии соҳаи энергетикӣ дар шаҳри роғун ва маркази омӯзишии соҳаи агросаноатӣ дар ноҳияи Данғара, инчунин 3 адад маркази хизматрасонии муҳоҷирон дар ноҳияҳои ғосе, шаҳри Бохтар ва шаҳри Хуҷанд. мувофиқи маълумоти расмӣ дар тоҷикистон шумораи бекорон камтар аз 3% ташкил медиҳад. вале коршиносони мустақил мегӯянд ин омор хеле дур аз воқеият аст. ихтисоси миллионҳо доллар аз сӯи бонки осиёи рушд барои касбомӯзии муҳоҷирон ва беҳбудии вазъи бозори меҳнати тоҷикистон дар ҳолест ки шикоятҳо аз бекорӣ дар шароити пандемия бештар садо медиҳанд. бархе коршиносон ҳам бар ин назаранд ки то замоне ки кишвар ба бунёди корхонаҳо ва рушди истеҳсоли маҳсулоти ватанӣ аҳамияти ҷиддӣ надиҳад ин мушкил ҳалли худро пайдо намекунад. дар ҳамин ҳол бозгашти муҳоҷирони бекормонда аз русия ба тоҷикистон идома дорад. дӯстдони кӯли тоҷикистон баъди 2 моҳ аз эълони ҳукми шаҳрдори собиқи Кӯлоб ҷузъиёти парвандаи ӯро нашр кард. дӯстдони дар як баёнияе дар вебсайташ имрӯз гуфт Баҳром Иноятзода кӯмакҳои хайриявиро аз худ карда дар Кӯлоб бо арзиши 2 миллион сомонӣ дар монгоҳи хусусӣ сохтааст. дӯстдони мегӯяд Иноятзода ба стиёндани ришва аз 13 нафар ва пинҳон доштани даромад гунаҳгор дониста шудааст. раиси собиқи Кӯлобро 20 ноябри соли гузашта ба 12 соли зиндон маҳкум карданд. худи ӯ айбномаҳоро рад кардааст ва ин гуфта низ ҳаст ки Иноятзодаро барои танқиди Бексабуров худои раиси ҷумҳури Тоҷикистон ба зиндон андохтанд.
اخیراً نومی چندی از یادگاری‌های تاریخی توجیکستان در رابطه با کویش سیاحی و حتی باز شدن پرونده‌های جنایی یاد می‌شود. در این میان بیش از همه نام قلعه موغ در شمال کشور سری زبان‌ها شده است. جزئیات ماجرا و وضع امروزه این آثار تاریخی را در گزارش فرزان محمدی می‌بینیم. در عهد همهگیری کرونا ویروس بسته بودن مرزها و نآمدن سیاحان خارجی، دایر نگشتن برنامه‌های هنری و پست شدن درآمد مالی، وضع قلعه موغ که عبادتگاه پیروان آیین زردشت دانسته می شود ناگوار است. مسئولان این مجمع تاریخی میگویند پیش از همهگیری کووید 19 روزانه تا 300 سیاح داخلی و خارجی با پرداخت از 2 تا 5 سامانی به تماشای قلعه می آمدند، ولی حالا اینجا تقریبا کسی نیست. از من همین 8 ماه باز نه کارگرای معاش دادتون سازیم، نه یک جاش به یک وکرتون سازیم، بالاش به از دوره همون ساختمان سوئد به قضا رسید. سوئد هم خاموش کرده که 3 ماه با سوئد نیست. من همین خنوب به من ادیال پیچیده میشینیم. مجمع تاریخی و فرهنگی قلعه موغ در شهر استراوشن پس از بازسازی کلی در ماه ایون سال 2018 با حضور رئیس جمهوری تاجیکستان امامعلی رحمان به استفاده داده شد. بعد آن این قلعه همچون کارخانه واحدی دولتی ثبت گردید و از بودجه مبلغ گذاری نمی شود. سال گذشته بنابر نداشتن مبلغ قرض خدمترسانی های کمونالیش بیشتر شده و بحث پرداخت آن تا به دادگاه اقتصادی رفته است. حالا از 25 نفر واحدی کاری تنها 8 کارمند این قلعه را نگهبانی می کنند و بعد از کار رفتن رهبری آن فرقت عظیموف 2 ماه پیش دیگر نفر آماده نشده است این مسئولیت را به دوش گیرد. من این نهال های ارچه های 3 مرتبه شنوندم، قریب که همش من خودم شنوندم. من همین دلم نشد پرسته برام. همین نفقه مثل استفاده برده من همین نگاه گشتم. بنا به اطلاع خبرگزاری های رسمی در بازسازی این مجمع تاریخی 13 میلیون سامانی از بودجه دولت و بر علاوه آن از سهم صاحبکاران صرف شده حدود 10 شرکت ساختمانی در آن کار کرده است. ولی همگی بعد 2 سال افتتاح رسمی دیوارهای قلعه ریخته، خشت‌های راهروهایش شکستند. ستون تالار بهارانش فرو رفته از سقف آن در باران و برف آب جاری می شود. سبزه و گلهای باغش پژمرده و ارچه هایش خشکیدند. باستانشناسان پیدایش قلعه موغ را به عصر 5 تا میلاد برابر می کنند و حالا آن در بلندی 1040 متر از سطح بحر جایگیر بوده. درازی دیوارهای آن 600 متر و میدان عمومی آن 6 هکتار را تشکیل می دهد. این موضع 1500 سال آتشکده عبادتگاه زردشتیان بوده است. قلعه موغ این یک جای مقدسترین شهر استراوشن، تمام جهان و مشهورترین جاده اینجا. ما همین راهبرو همین ویای یادگاری تاریخی چخیل که میپرسیم همین قلعه موغ دستگیری کرده. همین نو باست اول چیکار که نباشد اگر همین قلعه موغ پرو دستگیری کنه همین قلعه موغ ویران نشود. فرزان محمدی، رادیو آزادی، شهر استراوشن. امروز ساکنان اکثر منطقه‌های توجیکستان از جمله شهر خوجند شاهد برفریزی سخت شدند. برف زیاد حرکت نقلیات و روای مردم را مشکل کرد و سبب قطع انتقال برق شد. در شهر خوجند راه‌ها را اگرچه پاک کردند ولی مشکلات همچنان وجود داشت و مردم با تأخیر به جای کار و خانه می‌رسیدند. کمیته ولایت‌های فوق‌العاده میگوید بنابر ورود هوای سرد از روسیه در بعضی جای‌های توجیکستان شمالی سخت می‌شود و امکان شکستن درختان و کندن سیم‌های برق وجود دارد. کمیته از مردم خواسته از قاعده‌های بی‌خطری را رعایت کنند و بی ضرورت به جای و بخصوص منطقه‌های کوهی سفر نکنند. امسال در مقایسه با سال‌های گذشته برف در توجیکستان زیاد شده است. بینندگان عزیز، امروز رو برنامه رو در اینجا خلاصه میکنیم. سپاس بینندگان که تا آخر برنامه با ما بودید. تا صحبت بعدی میتونید زیر نشانی www.azadi.org از وبسایت رادیوی آزادی بخونید. شما رو در هفته نو منتظر خواهم بود. خود رو احتیاط کنید و خدا نگهداری هر یک شما باشید.